گل و شادان بات ئے، جہان وشی شمئے بہرا بات۔ مرچی مئے سرحالیں یک بتلے۔ بتل اے وڑائیں، گوشی ہارگان جائے بنسنگاں چہ وتا کم کنے۔ اشی ءِ پژدر اشیں کہ اگاں کسے وتی جند ءِ مالا تاوان دنت یا بے پہریزی کنتیں، گڑا ہمے بتل ءَ گوشنت۔ گوشنت کہ یک دہکانکارے ءَ ہامین ءِ وہدا مزنیں ہارگے رسیت۔ گڑا گراکے اتک کہ من ہارگان زوراں، گڑا دہکان ءِ لوگ بانک ءَ دہ دہ و اشتاپی ہارگانی جایگ و ورگ بنگیج کت۔ ورگ ءَ لگت کہ نوں ہارگ بہا باں۔ گڑا ہمے گراک ءَ گوشت، منی مات، اے ہارگ تنیگا تئیگ انت۔ اگاں ہارگان جائے، گڑا بنسنگاں چہ وتا کم کنے۔ نوں ہما انسان، یعنی اے بتل کجام جاگہ کارمرز بیت کہ اگاں یکے وتی مالا تاوان دنت، بے پہریزی کنتیں، چہ وتا بنسنگاں چہ وتا کم کنتیں۔ بلوچ راج ءَ ہرچ بتلے اگاں ہستیں، آئی ءَ یک بلاہیں بزانتے و مانائے ہستیں۔ بایدیں کہ ہر یکے وتی جند ءِ مال ءِ پہریز ءَ وت بکن و بے پہریزی مکن، چیا کہ اگاں وتی مال ءِ بے پہریزی ءَ بکن، گڑا آئی جند ءَ تاوان بیت۔ و ہمے پیما اے بتل گوشگ بوتگاں ہنچیں جاور حالانی سرا، چیا کہ ہرچ بتلے یک جاور حالے ءِ سرا گوشگ بی۔ ہما جاگہ کہ بلوچی زبان یک شاہگانیں زبانے، بتل، چاچ، گیدی قصہ، ہرچ تہر توکا برو، بلوچی زبان یک میزرانیں زبانے ہستیں و بازیں بتل و چاچ مئے زبان تہا ہستیں۔ بلوچی زبان یک پراہ و شاہگانیں زبانے و امیت کنیں کہ شما درست بلوچی زبان ءِ سرا کار کنت و ہما بتل و لچہ و گال کہ بیگواہ انت، آہاں دیما کارے تانکہ دیم ءَ مئے بلوچ راج ءِ مہلوک، لس مہلوک آہاں بوانیت و سرپد بی۔ سلامت بات ئے۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر باتاں۔ وشدل بات ئے ہر کجا ات۔